ایں وقت ٻہوں سارے ٻئے ڳالھیں وی اتھاں تھئے ڳئے۔ میکوں ہک ناظم شاہ نے شعر لکھے، لکھ کے ݙتے، اور او لکھ کے پڑھݨ جیڑھا ہے بڑا اوکھا کم ہوندے۔ سرائیکی ٻولݨ آسان ہے، سرائیکی لکھݨ مشکل ہے، سرائیکی پڑھݨ وی مشکل ہے۔ انہیں آکھے، میݙی زندگی وڳڑیا دھاڳا ہے، میݙی زندگی وڳڑیا دھاڳا ہے، ایکوں تݨدا وݨدا کوئی نہیں، ایکوں تݨدا وݨدا کوئی نہیں۔ میݙے ٹوٹے کر کے سٹ ݙتن، میݙے ٹوٹے کر کے سٹ ݙتن، ایکوں ڳݨدا وݨدا کوئی نہیں۔ میاں ہر کوئی چݨدے کلیاں کوں، ڈھٹھے پھل کوں چݨدا کوئی نہیں۔ ہݨ بس کر شاکر رووݨ دی، تیݙی دھاڑ کوں سݨدا کوئی نہیں۔ عدلیہ دے فیصلے منیسوں، تمام فیصلے اساں آئین اور قانون دے مطابق کریسوں۔ نہ کہیں دا حق مریسوں تے نہ کہیں کوں اپݨا حق ݙیسوں۔ جیڑھا ساݙا جیڑھا کوئی ہوسی، بابا اڄ میں تہاکوں ٹھار کے ویساں۔ جتھاں تک میں تہاکوں وعدہ کریندا پیاں، تہاݙے جیڑھے دھاڑی ہن، او ٻیا کوئی نہ سݨسی۔ میں تہاݙے چوں ہاں، میں تہاݙا ہاں، میں تہاݙے چوں ہاں۔ ساݙے خوشیاں غمیاں کٹھے ہن۔ انشاءاللہ اتھوں عوام نے مطالبہ کیتے کہ سرائیکی صوبہ ہوݨا چاہیے۔ اے مطالبہ ہے، اے مطالبہ کریندے پئن، اے مطالبہ کریندے پئن کہ سرائیکی صوبہ ہووݨا چاہیے۔ اے جیڑھے سارے، اے سارے جیڑھے ٻیٹھن، اے سارے چاہندن کہ تہاݙے حقوق ملݨے چاہیدے۔ اساں سارے چھوٹے صوبیاں دے حقوق ݙتے، اساں انہاں کوں صوبائی خود مختیاری ݙتی ہے، اساں این ایف سی ایوارڈ ݙتے، انہاں کوں انہاں دے وسائل وچ حصہ ݙتے۔ اڄ میں اعلان کریندا پیاں کہ پاکستان پیپلز پارٹی آئندہ جیڑھے انہاں دا منشور ہوسی، او چھوٹے صوبیاں دی اور سرائیکی صوبے دا اعلان کریسی۔